سائين منهنجا نمن جو شهر اسلام ڪوٽ مان عبدالاسحاق خاصخيلي جي چونڊ آهي هي خوبصورت سٽون. در اکين جو هوء ٽپي ئي ڪانه ٿي. ننڊ به تو جيان اچي ئي ڪانه ٿي. در اکين جو هوء ٽپي ئي ڪانه ٿي، ننڊ به تو جيان اچي ئي ڪانه ٿي، تون ئي منهنجي راتين جي روشني، چنڊ سان پنهنجي لڳي ئي ڪانه ٿي. هر دفعي ٿو سوچان توکي ڏيان. هر دفعي ٿو سوچان توکي ڏيان، ڪا خوشي مون وٽ بچي ئي ڪانه ٿي. مان ٿو چاهيان درد ڪو هن کان ملي، دوستي مون کان رکي ئي ڪانه ٿي. مان ته هن کي روز ٿو پڙهندو رهان. مان ته هن کي روز ٿو پڙهندو رهان. شاعري مون کي پڙهي ئي ڪانه ٿي، ساٿ منهنجو هو ڇڏڻ چاهين نه ٿا. رک دردن کان کڄي ئي ڪانه ٿي. ذهن ۾ ڪائي پرولي ٿي ڊڪي. ذهن ۾ ڪائي پرولي ٿي ڊڪي، تو بنا مون کان ڀڄي ئي ڪانه ٿي. تو سوا مون کي ملي آوارگي. هٿ منهنجو جا ڇڏي ئي ڪانه ٿي. واء جو هن کان ويئي آهي رسي، بانسري وڙ کان وڄي ئي.